بیاریں دگہ ملکی ءَ رویں۔ بیا دگہ ملکی ءَ رویں، گڑا اے کہ ہستیں شتاں اودا چہ در اتکاں، شتاں نا کہ دگہ ملکی ءَ۔ وزیر ءَ گوشی، آ ملک ءِ مردم مارا نیلاں وتی ملک ءَ، گڑا چے کنیں؟ گوشی، یک گوکے زیریں وتی گما۔ گڑا اشاں وتی گما گوکے زرت نا، گوکے زرت، شتاں، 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 آ ملک ءِ مردمانی کر رستاں۔ آ ملک ءِ مردماں گو، ما شمارا وتی ملک ءَ نیلیں۔ گوشی، شمے ملک ءَ یک چی ہستیں، کوہ ہستیں، ما ہمائی چارگا رویں۔ گوشی، شما کوہ برے، کوہ تلائے، سورے کوہ، شما برتی؟ گوشی، نا، ما نبرنی۔ مارا کدی بلے۔ گوشی، ما شمارا نیلیں۔ گوشی، گوکا بزیرے شمیگیں۔ اشاں گوک داتی، اے گوک زرت اشاں، گوشی، ما گوکا دوشیں وریں۔ آ پدا انگا شتاں دیما، آیاں کوہ زرت، بڈا کوہ برت۔ اے پدا گوک سرا مڑتاں، اشی گو شیراں من وراں، آئی گو شیراں من وراں، مڑتاں، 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 گوک چیر ترے، گوک مرت۔ نا؟ یک قصہ ایں بیت، نا؟ دگہ قصہ گوشاں؟ دگہ یک بیت، یک روچے بیت، ارے نا؟ ارا واد لڈتے، چے لڈتے؟ واد لڈتے۔ ار کہ ہستیں برتی، تو چیا بازار برتی۔ ار آپا چہ گوست دم برت شو بازارا۔ پدا اودا دگہ ارے دیتی، گوشی منا امروچے منی بڈا اکا اکا واد لڈی، تو منا سوج دے، نی من چے بکناں؟ گڑا دومی ارا گوشت، گوشی تو کہ ہستیں باندا تی بڈا واداں لڈی نا، آپ توکا روگا بے، آپ توکا وپس۔ واد آپ بے، گڑا تو سبک بے۔ گوشی شریں۔ دومی روچا کہ ہستیں، دومی روچا کہ ہستیں، ہرا واد گون بیتا، آئیگا بیتا، آپ توکا وپتا۔ وپتا، واد آپ بیتگاں۔ آئی جتا لٹ، جتا لٹ، ہر پاد اتکا، نی واد نیستیں۔ نی ہر گل بیتا کہ مرچی کہ ہستیں منا بار پر نے، من سبکاں۔ نی دومی روچا پدا شتا، نی چارتی، نی ہر پدا دومی روچا انچو کتا، ہرا پدا واد آپ کتگنتی۔ نی چارتگی، نی ہر ہمروچ واداں آپ کنتیں۔ نی چے بکناں؟ نی یک روچے کہ ہستیں کرپاس لڈیتی، چی پکی۔ پکی زانے؟ چی؟ پنوک۔ پنوک، پنوک۔ پکی چی پنوک۔ کپڑے پنوک لڈیتی سرا۔ گڑا کہ ہستیں پدا ہر گوشی مرچی ما وپساں بلے آپ بینتیں پدا منی بار سبک بی۔ اے آپ توکا وپسی پنوکاں توکا آپ رو پنوک گرانتر بیاں۔ نی ہر کہ ہستیں پاد کے بزگ نی شت نکاں۔ انچو کپان بی، کپان بی بازار رو۔ دومی ہر کہ دومی ہرا سوج داتا نا، آ ہر کہ مرچی تو چشے، گوشی من تئی سوج گپتا، اشی مرچی بزگ۔ ہاں بس۔ ہاں۔ ہاں۔ ہاؤ، نی دگہ کئے قصہ گوشی؟ ہاں، بول۔ ہاں، بول، ہاں۔ یک چکے بیتا نا، چو اردو ٹیچر بیتا نا، ہاں۔ ہمچو وتی ٹیچر گوشتا نا، مس، I go to washroom، مس پا گوشتا اردو میں بولو۔ ہاں۔ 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 گوشتی نا اردو۔ ہاں۔ مس میں واش روم جاؤں، وہ میوزک پیریڈ بیتا نا۔ ہاں۔ گوشتی نا، ہاں۔ سوچت کے، سوچت کے، من چے بگوشاں ترا، ہاں۔ سوچت کے نا کہ بگوشاں۔ علی، علی، علی۔ ہاں، علی، علی، علی۔ بگوش نا۔